زندگيء جا رنگ به عجيب آهن، جن کي سمجهڻ به هڪ ڪاريگري آهي. اگر غور نه ڪجي، بس ائين ئي پيو سوچجي ته ڪجهه گذري آهي ۽ ڪجهه گذري ويندي، تڏهن به زندگي بسر ته ٿي ويندي، پر زندگيء جو اهو لطف نه ماڻي سگهبو، جيڪو لطف انساني تعلق سان بڻجي ٿو. سٺا تعلقات انسان جي زندگي ۾ آسانين جو سبب بڻجن ٿا ۽ برا تعلقات انسان لاء تڪليف جو سبب بڻجن ٿا. پر ٻنهي قسمن جي تعلق ۾ سبق هجي ٿو جنهن کي سمجهڻ جي خوب ضرورت آهي. جيڪو سمجهي ويو اهو ڪاميابي جي راهه تي گامزن ٿيو، جنهن نه سمجهيو اهو پريشان ئي رهيو. بهرحال منهنجي چوڻ جو مقصد هي آهي ته دنيا ۾ اهو ڪجهه بڻجڻ جي خواهش رکجي جنهن سان انسان ذات جي ڀلائي ٿي سگهي.